پس اوشن از مصر وگرده سیدی بشویدی سرزمین کنعان خوشن پیر یعقوب برجه. خوشن پیر بگفتی دی یوسف هنوزم زنده حاکم سرتاسر سرزمین مصر بوسته. یعقوب پریشان بوسته. نتنستی اوشن حرفانه باور بکنه. پس هرچی یوسف اوشن بگفته بود اونی رو بگفتی دی. وقتی یعقوب خود چشم امره عرابیانیه که یوسف اونو بردن وسی اوسیه گودو بو بیده اونو دیل روشن اوسته. یعقوب بگفته ده باور بگودم که می پسر یوسف زنده یه شما اونو ورجه تا که پیش از می مردن اونو بیدینم. پس یعقوب هرچی که داشتی خو امره اوسده را دکفته بشو فرسه برشبه و یا خدا ره قربانی بگوده. شب رویا میان خدا یعقوب امره حرف سنه. اشنوه یعقوب یعقوب. یعقوب جواب بده ای ایسام. جواب اشنوه منم خدا خدای تی پیر. از سفر به مصر ترسی نوداشتن چون که خودم اوی از تو قوم بزرگی به وجود آورم. من تی امرهیم هم دیگر امره شیمی مصر بدن که من خودم تر وگردنم یوسفم خود دست امره تی چشمانه دوده. یعقوبم از برشبه راه دکفتی. اونو پسران خوشن پیر یعقوب خوشن زنزکان امره عرابیانی که فرعون اوشن بردن وستی وسیه گوده بود سواره وسیدی. اوشنم خوشن گلرمه مال و منالم که کنعان درون داشتیدی اوسه دیدی. اشن همتن بید که یعقوب امره بشویدی مصر. اوشنی که نسل یعقوب بید به جز اون عروسان 66 نفر بید. فامیل یعقوب مصر درون 70 نفر بید. یوسف دوت زک امره که مصر به دنیا بامو بید. یعقوب خوب پسر یهودای پیشتر از خودش اوسه بوده که یوسف وورسه از کتر و بیشیم که به جوشم فرسی. وقتی که دورور جوشم فرسه بید یوسف فرمان ده که خودش عرابی باورید. سوار بسته بشو جوشن خب پیر یعقوب پیشواز. یوسف حتی که بخوب پیر ورجا فرسه دست تودیده همدیگه رو گردن گریه کنیدی. یعقوب یوسف بگفته حسد حاضرم بمیرم چون که می چشمان امره بیدم که تو زنده ایسی. یوسف خوب براران و خوب پیر فک فامیل بگفته حسابا بشم فرعون ورجه اونا بگم که می براران و می پیر فک فامیل که کنعانی سبید با مویدی می ورجه. اونا خبر بدم که چوپانان و گاوداران ایسی دیگه خوشن گلرمه و هر چی دشتیدی خوشن امره باور دیدی. پس فرعون شماره دخنه باورسه که چی کاره ایسی دی؟ اونا جواب بدید امان شمی غلامان از نوجوانی گلدار بیم. هو کاری ایسی که امی ابا اجدادم انجام دهیدی. یوسف بشو فرعون بگفته می پیر و می برارن خوشن گلرمه امره و هر چی که دشتیدی اوسه دیدی از سرزمین کنعان بمویدی حسه جوشن درون ایسایدی. یوسف بشو از میان خوب برارن 5 نفر ببرده فرعون ورجه. فرعون اوشن باورسه چی کاره ایسی دی؟ اوشنم فرعون جواب بدهیدی
امان شمی غلامان امی آبا اجداد منستن چوپانیم با ما مصر زندگی بکنیم چون که امان شمی غلامان الفزاری کنعان درون امی گوسفندان رو نریمی کنعانی میان خشکسالی بیداد کنه پس حسا خواهش کنیم شمی غلامان اجازه بدی جوشن درون ساکن ببید. فرعونم یوسف بگفته سرزمین مصرم تی چشم جلو پهنه هر جایی که دنی بهتریسه اوشن افدن اوشن ببر جوشن درون ساکن بکن هر کدام از اوشن هم که کاردان و شایسته ایسه می گاوداران و گلداران ببید. یوسف هم خوب پیره ببرده به حضور فرعون. فرعون از اون وورسه چند سال داری؟ یعقوب بگفته 130 سالی که زمین سرکره کوچ کدن دارم. عمری کوتاه پر از درد و رنجی که به طول عمر کوچ کدن می اجدادم فن رسه. یعقوب وگردست بشو بیرون. یوسف هم بودو که فرعون بگفته بود خوب پیرو برارن بهترین جای مصر میان ملکی فده. خوراک کافی هم خوب پیرو برارن و شن اهل خانه ره فراهم کنه. او یه قحطی روز بروز سختره بستی طوری که بی خوراکی و خشکسالی مردم و سرزمین مصر و کنعان از بین بردند بود. یوسف هم تمام پولی که مردم مصر و کنعان خرید گندم و وصیفه بید جمع کرد. وقتی که مردم مصر و کنعان پول تمام بسته مردم مصر با موید یوسف و ورجه بگفتی دی امر خورد خوراک فدن چرا وقتی چشم جلو بیمیریم هسته که بی پولیم. یوسف بگفته هسته که پول نردی شمی گاو و گوسفند ببرید تا منم به جای شمی حیوانان شما را گندم فدم. پس خوشن حیوانان بوردی دی فده دی یوسفه. او سال خوشن به جای حیوانانی که فده بید خورد و خوراک کافی فده. وقتی که سال به آخر فرسه سال بعد با موید یوسف و ورجه بگفتی دی سرور از تو چی پنهان که امی دار و ندار تمام بسته حیوانانم که تیشیم ببسیدی امر چیزی باقی نمانسته بجز امی جان و امی زمین. چرا و امن و امی زمینان تی چشم جلو نابود ببیم امر امی زمین کشتکار امره به جای خورد و خوراک بهین که امن امی زمین کشتکار امره فرعونشیم ببیم امره بذر فدن که زنده بمانیم نیمیریم امی زمینم بیران نبه. پس یوسف هم تمام کشتزاران مصر فرعون را بهه ولی کاهنان زمین نهه چون که اوشن سهمیه ثابتی از فرعون فگفتیدی. یوسف مردم ها بگفته هسته که شما را شمی زمین امر فرعون را بهم شما را بذر فدم که بیشید کشتکار بکنید ولی از برداشت محصول 1/5 فرعون فدید 4/5 دیگرم بذر سال و بعد و خورد و خوراک و شمی خانواده و شمی زکام بابه
مردم هم بگفت دی سرور امر محبت بکنید، امی زندگی نجات بدید، امنم فرعونشین بیمی. پس یوسف هم قانونی سرزمین مصر درون بنه کتاب امروزم باقی بمانسته که 1/5 برداشت محصول فرعونشینیسه. فقط کاهنان زمین بود که فرعونشین نبسته.